ہائے، موبائل کݙوں آ ڳئے وچ؟ مالک تاں کݙاہیں کائنی ݙیہدا کھڑا۔ میں آہدا اڄ مالک کے ونڄاں چھٹی منگدا، میکوں آہدا میکوں بخار ہے، میں گھر دو وینداں۔ ایکوں وچینداں، ویچ کنے ٻیا گھنداں، ولا فجر کم تے ول آساں۔ کیا حال ہے گودا سائیں؟ اللہ دا شکر ہے۔ ہاں، کم کیویں ویندا پئے؟ کم ٹھیک ٹھاک ویندا پئے۔ میݙی اڄ طبیعت خراب ہے، میکوں چھٹی ݙیو ہا۔ فجر کوں میں سویلے آ ویساں کم تے۔ وے بھڑکے تختہ نکلی، ٹرک دے تلے آ ونڄے، اللہ بھاویں نہ کم کریندے سر، مفت دی تنخواہ گھندا کھڑے۔ تیکوں ݙکھا، میکوں ݙکھا۔ کوئی بخار تیکوں کائنی، سارا بہانہ ہے۔ بخار ہے سائیں، کم نہ تھیندا۔ کم نہ تھیندا۔ چل ڈرم چا تے کم کر۔ وݙا آیا چھٹی منگݨ والا، شرم تے حیا نہیں آندی، مفت دا۔